عليكم إخواني أخواتي. دونك في هاد لا فيديو تاع هاد النهار غادي نحاول نخدم على لي كونتور لي ديكونتور بيان سور في ستيب 7. دونك لي كونتور و لي ديكونتور تلقاوهم بزاف في لاندستري، بزاف لي تيب دو بروسيس. Par exemple, le stockage, par exemple, la fabrication, lors de la fabrication. Donc, ils sont partout في l'industrie. Donc, قبل ما نبدأ نتمنى ديروا abonner للماشين comme ça باش يوصلكم ديما الجديد تاعي. Donc, غادي نبدأ على بركة الله. Donc, غنعاود ندير un petit rappel le programme step 7. دونك ستيب 7 قبل ما نبدا نخدم فيه كنحاول ديما ندير لا كونفيغوراسيون، كنحاول ندخل لي ريفيرونس تاع لوطومات باش كنخدم. دونك حيت هاد اللوجيسيال الي ادابتي بزاف لي زوطومات، دونك ما عنديش غير اوتومات وحده، ما عنديش غير ريفيرونس وحده، دونك عندي بزاف. دونك يفو شوازير لي زوطومات لي ريفيرونس باش كنخدمو او ديبار. من بعد تنجي البروغرام. دونك في البروغرام كندخل البلوك فين تندير لا بروغراماسيون لا دير لو بلوك او بي 1. بالنسبة للطابلو mnémonique, c'est là où j'adresse. Donc, revenons le bloc OB1. Donc, le bloc OB1 qui قلت هنا فين غادي ندير la programmation. Donc, juste un petit mot concernant le ladder. Donc, le ladder ما كنديرش فيه juste des programmes بحال دابا démarrage, des programmes qui concernent les installations électriques, mais aussi je peux faire d'autres programmes بحال دابا غندير l'addition de deux nombres, غندير une comparaison, غندير par exemple le transfert de données من un mot à un autre mot, غندير le décalage par exemple من un mot à un autre mot, soit à gauche soit à droite. Donc عندي بزاف les opérations qui me permet sur un cahier de charge. Donc كنجي الكونتاج كنجي لهنايا à droite. Donc supposons هاد la base هاد البيبليوتيك باش انا كنخدم ما كايناش مسدوده، je vais la fermer par exemple. كنمشي منين كنخرجها كنمشي لافيشاج وكندير في دونسومبل. دونك supposons ما كانتش كنمشي لافيشاج كندير في دونسومبل. فوالا. دونك في في دونسومبل كنمشي للكونتاج. دونك في الكونتاج عندي 3 بلوك، عندي زايلر، عندي فور وعندي الرغ. دونك نورمالمون انا جو فو انسيري ان كونتور. دونك لا بريت كونتور تندير هذا زد فور. دونك في زد فور دونك لا je commence tout d'abord l'identification du numéro du compteur. Quand il se peut une installation, on a juste les compteurs 3, 10 par exemple. Donc je dois les mettre en ordre. Z1, Z2, Z3, Z4, ainsi de suite. Donc là, je mets par exemple Z1. Voilà. Donc ici, كما كتشوفوا هاد le bloc هذا فيه 4 les entrées. Donc 4 les entrées. Donc كل entrée ou le rôle تاعها. بحال دابا هاد ZV, c'est l'entrée qui me permet d'incrémenter. يعني شنو هي l'entrée اللي كتخلي الكونتور يتزاد. بحال دابا par exemple, je vous dis une fois j'appuie sur le marche, le moteur démarre et en même temps le compteur s'incrémente de 1. Donc هنايا le compteur تاعي شنو اللي غي incrémenter هو le moteur. Donc là je mets une entrée moteur. Ou bien par exemple avec l'appui du départ, avec l'appui du marche, ou là une fois on arrive par exemple à une fin de course C, donc le compteur se met à 1. يعني à chaque fois que j'active le fin de course C, le capteur se met à 1 ou bien s'ajoute 1. Donc là l'entrée d'activation c'est ZV. Donc ZV je vais mettre une entrée comme ça, voilà. Donc ici غنحط فيها انا j'ai pas déclaré, donc je vais déclarer après. Donc là غندير ZV. Donc là c'est l'entrée 7. L'entrée 7 شنو معنيتها؟ Si par exemple غندير فيها une entrée E 0.1. Donc هاد l'entrée هادي une fois j'active هاد l'entrée, le compteur تاعي initialise à une valeur. Donc ما كيبداش بالزيرو. Donc كيبدا une valeur اللي غنكون حطيتها انا ديجا هاد ZW. Par exemple ici je vais mettre C dièse 8. Voilà. Donc si je vais activer 7, le compteur غيبدا من 8 9 10 ainsi de suite. Donc si 7 بقات في الزيرو le compteur غيبدا من 1 2 3 4 ainsi de suite.
Donc ici, remise à 0. Donc je fais par exemple E0.2. C'est une remise à 0. Donc donc ça sert à rien الصراحة هاد كي. Donc ما غاديش نبروغراميها ومن بعد غنقول لكم علاش. Donc هاد dual normalement غنحط فيها un mot double. غنحط فيها MW par exemple 0. دونك انا غنحط فيها ام دبليو باغ اكزومبل 0. دونك علاش هنايا الا رجعت للبارامتر الا رجعت للهلب تلقى ان هاد الديال ولا هاد ديز كتوريني لو كونتور وهو تيتانكريمونطا، ولا حطيت حدا سوريا كيقول لي خاصها تكون اون اونطري وورد. داكشي علاش انا درتها في ام دبليو 0. يعني كنحط لا سوري في اي بلاصه كتبان لي بحال دابا هنايا حطيتها في زد بي بانت لي بول، يعني سي اون اونطري 0 ولا 1. ici حطيتها في هادي قال لي وورد، يعني خاصها تكون اون اونطري دو تيب وورد ام دبليو. دونك فوالا. دونك انا جو ريبيت بالنسبه لهاد هاد لو كونتور هذا عندي 4 لي زونطري. si j'active ZV le compteur se met à 1. si j'active une autre fois 2 3 4 ainsi de suite. وهنايا في هاد الام دبليو quand je mets en ligne كيبدا يبان ليا تبدا تبان ليا l'incrémentation تاع الكونتور، كتبدا تبان ليا 1 2 3 4 ainsi de suite. supposons que je mets par exemple هاد الاس à 1. هاد الاس اللي درت فيها واحد لو كونتور كيتينيسياليزا في لا فالور 8. دونك كيبدا 8 9 10 11 ainsi de suite. Donc هاد الريزيت الى اكتيفيتها لو كونتور se met à 0. donc c'est la remise à 0 du compteur. donc هنايا le problème تاع هاد لي كونتور c'est que دابا انا واخا درت ici 8. supposons جاتني une entrée après le 8 qui est incrémentée. جاتني une autre entrée qui est incrémentée تتولي 10 11 12. دونك ما تيوقفش. هذا سي هاد لو بروبليم هذا كيخليني ضروري نانستالي مع الكونتور ان كومباراتور. هاد لو كومباراتور هو اللي كيخلينا نوقفو في لا فالور اللي حنا بغينا. باغ اكزومبل جو في كومباري مع غنكومباري باغ اكزومبل ici. غنكومباري شنو غنكومباري دابا الكونتور كيتافيشاو فيه لي فالور وفين كيتافيشاو كيبانوا ليا في هاد ام دبليو. باغ اكزومبل انا نقول بغيت نوصل غير ل7. بغيت باغ اكزومبل اون بورت تحل، ولا بغيت باغ اكزومبل اون لامب s'allume. donc ici غنكومباري qu'est-ce que je vais comparer. je vais comparer ال MW0 يعني لا فالور اللي كنوصل لها هي هادي. je vais la comparer بحال دابا مع لا فالور 7. voilà. donc درت انا لانفورماسيون سوبيريور، يعني الا لقيت هاد ال MW0 سوبيريور ل 7 par exemple عندي une entrée qui va s'allumer. je vais faire une lampe à 0.4. note داك le petit programme اللي درنا ديمتر E0 من هادي راه كنت قلتها في لي فيديو تاوعي. دونك ضروري ندير une entrée qui est fermée باش نقدر ندير un autre circuit في le même réseau. donc là je vais faire par exemple une lampe qui clignote. donc voilà. donc غندير هاد لا لامب نيت اللي خديت. donc je vais mettre à 0.4 مع نديرو مع un octet un M100 par exemple M105 octet de cadence وغنرجع نديكلاريه في السي بي يو تاعي. و ici je vais mettre نديرها bit mémoire M0.0 et là je vais mettre M0.0. donc ici je vous explique. donc là une fois à chaque fois je vais activer le E0.0. donc هاد la sortie تتانكريمونطا بواحد. à chaque fois تتانكريمونطا بواحد. ici تيبانوا لي les valeurs 1 2 3 4 ainsi de suite. donc ملي تولي هاد MW0 فيها une valeur كبر من 7 هاد le bit mémoire هاد البيت هذا M0.0 غادي يخدم. donc غتولي فيه 1. donc une fois غتولي فيه 1 غيولي حتى هذا فيه 1 حيت الميم ادريس لا ميم ادريس. donc الميم ادريس مع ان جينيراتور دامبولسيون. donc غيولي يخلي لي لا لامب à 0.4 qui clignote. donc là غندير enregistrer. غادي نرجع simulateur la fenêtre principale. غادي نactiver désactiver la simulation. voilà.
Donc ici, je vais choisir le réseau MPI كما وريتكم قبل. Donc là, je vais fermer je vais insérer une entrée. Donc une entrée 0.0 plus une sortie. وغنinsérer ici باش تشوفوا معايا غنinsérer le compteur وغنسميه Z1. Je vais les faire par exemple en BCD. En BCD. Voilà. Donc غنرجعوا للادير. غنعاود نخرج هاد l'afficheur ici باش تبان ليا وندير له affichage toujours visible باش ما يبقاش يمشي. Donc là, je vais faire charger. Visualiser. Donc, exécuter. Donc là, كيبان ليكم الكونتور في الزيرو حتى حاجة ما خدامة. Donc je vais activer هنايا تتبان لكم la valeur 00. Donc je vais activer le E0.0. Donc ici. The E0.0. Donc voilà. Donc هاي ici ولات عندي واحد. Donc واحد هنايا واحد هنايا واحد صغر من 7. Donc هاد لا سورتي ما غتخدمش. Après 2. Donc هاو تيبان لكم كونتور تيتانكريمونطا 2 7. Donc ما غتخدمش 3 4 5 6 7. دونك انا وصلت ل 7 8. دونك 8 غتخدم ولكن هاهي خدمات هذا طونك انا ما درتوش جينيراتور دامبولسيون لا سورتي ما غتخدمش حيت بحال اللي كتعتبرو انتربتور اوفير. دونك شنو غيخصني ندير غنجي ندير ستوب غنرجع غنحيد هاد الفيزياليزاسيون وغنرجع لو بروغرام سيماتيك غندخل الماتيريال فوالا. دونك غنحاول ناكتيفي سيكل ميمونتو دو كادونس. دونك غنمشي للسي بي يو كما وريتكم لا ديرنيير فوا غنمشي لسيكل ميمونتو دو كادونس غندير ميمونتو دو كادونس غنكوشيها غنجر هادي شويه باش يبان لكم. دونك فوالا نصغرها ونجرها الجنب. دونك ايسي درت انا ام 100. دونك غندير 100 هي اللي يعني تنقول له من تلقى الاوكتي 100 ردو ميمونتو اوكتي دو ميمونتو سيتادير لوكتي اللي غيجينيري ليا دي زامبولسيون. جو في اوكي. ابري télécharger enregistrer pardon et compiler. Voilà. دونك من بعد غنسد هاد لانفورماسيون هاد لا فينيتر وغنجي نشارجي على برا حيت لانفورماسيون درتها على برا د البروغرام. دونك غندير وي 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 وي. Voilà, d'abord tout est bien. Je vais faire visualiser. Donc غادي تشوفوا دونك غنخرج انا en même temps غادي نخرج الميمونتو 100 باش يبان ليا. دونك غنسميه 100. دونك ميمونتو 100. دونك غنحاول exécuter maintenant pour voir. دونك فوالا. دونك هاهي تتبان لكم هنا لا لومب. دونك هنايا ولات تتكلينيوطي وإيسي تيبان ليا لو ام 100 ولا ان جينيراتور دامبولسيون ولا لومب 4. لا لومب 4 هادي il clignote. Donc voilà. Supposons غندير ستوب غنزول هاد لي لونيت. فوالا. Supposons جيت par exemple و انسيريت ici activité 1. دونك شوفوا شنو غيوقع. غندير exécuter. دونك نورمالمون الكونتور خاصو يرجع للزيرو باش نعاود البروغرام ونوريكم من الاس. دونك جو في activer E0.2. فوالا E0.2. دونك هانتوما تشوفوا هنا سي نوتي اون بينير كلشي ولا زيرو. انا ردها اون بي سي دي. دونك هي رجعت في الزيرو. فوالا. دونك كلشي دابا رجع عندي الزيرو. دونك غادي نحاول ناكتيفي كيف قلت غنحاول ناكتيفي هاد المره الست اللي هي 01.
فوالا دونك أنا أكتيفيت 7 شوفوا يصير رجع الكونتور في 8 ديريكتومون كيتحط في 8 دونك سيبوزون غنحيد سيبوزون غنأكتيفي ماتنون غتجيني شي اونطري باغ اكزومبل اون بياس لي غتجيني ولا اون فواتور ولا دونك غيبدا ليا الكونتور 9 10 11 ainsi de suite donc là il a activé S le compteur qui initialise la valeur اللي عطيت وعاد après ça commence à s'incrémenter 1 2 3 4 ainsi de suite donc on a juste un petit rappel à la signalisation vu la demande de plusieurs stagiaires donc là نتمنى يكون هاد la vidéo intéressant pour vous نتمنى يوضح لكم le fonctionnement d'un compteur comment faire pour insérer un comparateur avec un compteur et aussi pour comment faire un clignotement d'une sortie X par exemple نتمنى ديروا abonner لما chaîne comme ça باش يوصلكم ديما الجديد والسلام عليكم